جی سر، جو فزیوتھراپی ہستیں یک پراہ و شاہگانی فیلڈے کہ اگر ما سرپد بہ بیں، یک فزیوتھراپسٹ کہ ہستیں یک ہیلتھ پروفیشنلز ہستن نا، کہ آنا مطلب ڈیپتھ نالج ہستیں کہ آ زانن کہ باڈی چون ورک کن، چون کار کنتیں۔ آنا اسپیشلائز ہینڈ ہستیں کہ کلینیکل اسکلز ہستیں کہ آ مطلب کہ زانت کننت کہ او ڈائگنوز کت کننتیں او اسس کت کننتیں، مطلب کہ انجریز ہستاں او ڈیسیبلٹیز ہستاں۔ بلے بدقسمتی ءَ بلوچستان ءِ توکا مطلب کہ فزیوتھراپی جو کہ ڈپارٹمنٹ ہستیں او آر چی مطلب کہ دھیان دیگ نہ بوتا گورنمنٹ ءِ نیمگا چی۔ او ما اگہ بچاراں آدگہ صوبہ سے ہستاں، جیسے سندھ ہستیں، سندھ ءِ توکا ما انٹرنشپ بھی باز رندا کتا شتگیں، اودا کار کتا۔ ہر مطلب شریں، اودا اویئرنیس بھی ہستیں، او شریں مطلب ہرچ اسپتال ءِ توکا آئی شریں مطلب ڈپارٹمنٹ ہستاں، اودا مطلب کہ شریں وڑی اودا آ وتی سروسز مطلب دیگا۔ بلے مئے گورنمنٹ ءِ مطلب کہ ما کم کہ اگنورنس ءِ وجہ چی ما کم پشتا کپتگیں۔ او اشی رول چونکہ ہستیں مطلب سک باز جاگہ ہستیں، جیسے ماسکلو اسکلیٹل مطلب جو کہ ہستیں ڈسیبلٹیز ہستاں، کنڈیشنز ہستاں، چونکہ چیئرمین صاحب ساری انچو گوشت، مطلب کارڈیو ویسکولرز ہستاں، مطلب کہ آئی توکا بھی رول ہستیں، ریسپیریٹری کنڈیشنز ہستاں۔ اش توکا ما ریہیب کت کناں، نوں مئے واجہ یکے مطلب کال کتگ کہ اسٹروک ءِ مریض ہستاں، ما ریہیب کت کناں، پارکنسنز ہستاں۔ انچی مطلب مئے علاقانی توکا انچی مریض ہستاں کہ آنی دست و پاد جو کہ ہستیں مطلب انچیں، جو کہ ہستیں لتیں کیمیکل ءِ کمی ءِ وجہ چی دست و پاد آنی مطلب لرزاں کہ مارا وتی زبان ءَ گوشن ٹریمر گوشنتے، پارکنسنز ہستاں مئے میتگانی توکا۔ اشی علاج ءِ واسطہ فزیوتھراپی مطلب شریں رولز ہستاں کہ آ ریہیب کت کن۔ و مئے میتگانی توکا انچیں مردم ہستاں کہ مطلب کہ آ اسپتالانی توکا رواں تھنا گولی ورنتے و گولی مطلب کہ آنی مطلب کہ ہما درد ہستیں آئی کمو کم باز کم کنتے نا۔ نوں فزیوتھراپی مطلب کہ یک انچیں فیلڈے کہ اگہ آئی کرا یک مریضے بیتے اسٹروک ءِ مطلب آ شریں وڑا آرا ریہیب کت کنتے۔ جیسے انچو ڈاکٹر گوشتا کہ مسل ڈسٹروفی مطلب ہستی، مطلب کہ مسل ءِ ہمے کہ گوشت ہستی، مطلب کہ آئی کہ کارمرز تو نہ کنے گڑا آ وقت ءِ ساتھ ساتھ مطلب کہ آئی جو کہ ہستیں جان ہستیں کمزور تر بوان بیتے، آئی وزن جو کہ ہستیں کم تر بوان بیتے۔ گڑا ای ساتھ ساتھ اگہ آئی کار ہما ہستیں کہ ہما جوڑے مطلب کہ کشگ و برگ ہستیں، جیسے کہ مئے کونڈ ہے، اے کونڈ مطلب وھدی کہ پچ بند بیتے گڑا انسان مطلب شریں وڑا شت کنتے۔ نوں ایشیں کہ ایشی کونڈ ءِ درد ءِ واسطہ مردم ٹیبلٹ استعمال کنن، گولی استعمال کنن، بلے فزیوتھراپی ءِ کرا مطلب چشیں مردم نیاں کہ آودا فزیوتھراپی شریں وڑا شر ریہیب بکن، شریں وڑا پدا ہما حالت تا بیاری تک کہ آئی مسلز ہستیں کمزور مہ بیتیں۔ او چینے تو کم مرو۔ باز جوان۔ ڈاکٹر اجمل، اے فزیوتھراپی والا گپ و یہ اہمیت و پدا والا تو لازم اے معاملات الما چارگ کپاں و شاں ایکسپرٹ زاناں کہ آنی وتی تجربہ وتی زانت ہیں۔ تو لازم اے شعبہ ارزش تو ہر شعبہ ہست ہیں، پرچہ کہ نادراہی ہر نیمگا بھی ہے، جسم کجام بھی اعضائی نادراہ بوت کن۔ و یہ نوکیں طریقہ ہم، ایڈوانسیں طریقہ ہم دیما آرگ لوٹاں۔ بعدیں گورنمنٹ سرکار ذمہ واری ہستیں کہ شعبہ زیادہ سے زیادہ دیمروی بدنت و بلوچستان تہا، بلکہ بلوچستان ہر ضلع توکا بعدیں آسراتی برسی تاکہ بلوچستان مہلوک نزوریں، مالی طور ءَ کمزوریں، یک جاگہ دومی آہگ آنی واسطہ گران ایں، بعدیں ہر اسپتال ءَ، ضلعی اسپتال ءَ بعدیں اے آسراتی بہ بوں۔ جی ڈاکٹر راشد، تو وت چیئرمین ئے بلوچستان فزیوتھراپی ایسوسی ایشن ءِ، تو یک کردارے ہستیں کہ تو ایسوسی ایشن نیمگا شوں جہد کنگا ئے۔ تو چی سرپد بے کہ ای نادراہی ءِ یا ایشی علاج ءِ بابت ءَ نوکتریں آسراتی تاکہ من بلوچستان ءِ مختلفیں ضلع بہ باں و خاص کر بلوچستان کوئٹہ ءِ تہا ایشی سہولت ءِ حوالہ تو گوش شیخ زید اسپتال ءَ آئی آسراتی ہستیں، بعد ہر جاگہ بہ باں۔ تو ای شعبہ ہا کہ تو وت ایسوسی ایشن ءِ چیئرمین ئے، تو سرکاری ادارہ ہوں گپ جتگ و واکداراں کہ ای شعبہ ہا دیما برگ، ای شعبہ ءِ اہمیت ءَ بیان کنگ و سہولت و آسراتی